السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اللہ اکبر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقالوا ما لهذا الرسول، وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق، لولا أنزل إليه ملك فيكون معه نذيرا، أو يلقى إليه كنز، أو تكون له جنة يأكل منها، وقال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا۔ بخت کہ کپیت دست ہاڑ بیت۔ جی بلوچ راج، حیرانی ءِ خبر انت، تعجبی ءِ گپ انت۔ وقالوا، گوشتش کہ ہما کہ قال الذين كفروا، ہما کافریں مردم۔ وقالوا ما لهذا الرسول، چی اے پیغمبر آرا، چی بوتا اے رسول آرا، چی مسئلہ اے رسول و پیغمبر اے؟ اے مئے وڑے نے۔ يأكل الطعام، گژنگ بی، نان وا، نارشت، گوشت، آپ، تام۔ يأكل الطعام، یکے و ایشیں کہ ورد و روزی وا، و ہمے پیما یلہ من دمک بازارا۔ بری ادا، بری اودا، بری ملکا، بری آ شہرا، بری میتگا، بری آ نیادی و مارکیٹ انچو۔ ويمشي في الأسواق۔ اے پیم بوگ ءِ بدل ءَ پرچہ رسول اے پیم نہ بو؟ چہ پیم؟ اے پیم۔ لولا انزل الیہ ملک۔ پرچہ اے ہمراہی ءَ یک فرشتہ ایر گیجگ نہ بوتا؟ تاکہ اے فرشتہ ہم فیکون معه نذیرا۔ اے فرشتہ ہم گناہی ہمراہ بوتین و مردمانے چہ اللہ ءِ عذاب ءَ ڈاہ بداتین و پترسینتین۔ پیغمبر عجیبیں کہ ایوکا وت تو جند انت و مئے پیمیں مردمے بازارائیں، بری مارکیٹائیں، بری اے میتگائیں، بری آ میتگائیں، گژنگ و تنگ ہم بی۔ گڑا پرچہ فرشتہ گناہی ہمراہ نہ ات کہ فیکون معه نذیرا، تاکہ فرشتہ گناہی ہور و ہمراہی ءَ، فیکون معه، گناہی ہور و ہمراہی ءَ، فرشتہ ہم مردمانا چہ اللہ ءِ عذاب ءَ ڈاہ بدنت۔ آ نہ بو، اے ببوت۔ او یلقی الیہ کنز، یا آئی سر یک خزانے دور دیگ بوتے۔ او تکون لہ جنہ، یا آرا یک پرین و سرسبز و شادابیں باغے گون بوتیں کہ قسمہ قسمیں درہچ و نیوگی مان بوتیں و آئی رستگیں و پشتگیں ثمرہ آئی بوارتیں۔ اے درا گناہی گون بوتینا۔ ہر کجا کہ شتت، اے باغ ہم آئی ہمراہی ءَ ببوتیں، ہر کجا رو اے سرسبز و شادابیں بکل گوں وتی نیوگ و مچ و درہچ و داراں، یا کہ خزانہ آئی سرا دور دیگ بوتیں و آئی الاک و آئی سواری بار بوتیں، چہ سہر و لال و یاقوت و گوہر و آ بہر کنان بوتیں و کشتیں۔ پدا چے کنے؟ وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا۔ ظالمان گو بابا، بلے اے ہبراں، اے مردے کہ شما راہ تو اشی کہ شما ہبراں زورے تو شما اشی رندک گونے گو۔ اے سحر کرتگیں مردمے، شما یک سحر زدہ مردمی ہے، سحری ءِ تہا گرفتاریں مردمی ءِ رندا کپتگ۔ اشرا بلے یلہ بکنے۔ ان تتبعون الا رجلا مسحورا۔ اے بوت مردمانی خیال۔ اے دنیا ءِ زندگی ءِ تہا اللہ داتگ نعمت و فضل و مہربانی، اے بو جواب کہ بنی نوع انسان دات۔ گڑا اے انسان اگر پہ وتا تباہی آورتا، ذمہ داری کئے؟ جواب کئے دا؟ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.